سر، بابا، تساں سنن والے آوے۔ پتہ کیا ہے؟ او رہندے ہونا۔ رہندے ہونا۔ بابا جس دی بنائی جس دی بنائی اس۔ اگر کشا بڑے سو، او رکھے سو۔ میں اصلی جڑی ایک چھوٹی ہو، ایک بڑی ہو، میں چھوٹی ایک بڑی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ کشمیری ولاگر حاضر ایک نیا اور خوبصورت جا ولاگ کنی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر تے میزبان محمد عرفان، اسرار یعقوب سفیر۔ بیسیکلی اساں کے وی گروپ کٹھا ہونے۔ انشاءاللہ۔ بڑے ٹائم تو بعد۔ بالکل ہی ہے، کیونکہ ساڑے ایک جڑے بھرا ہے، او بڈھی کی پیارے ہوئی گئے سے، تے اس وجہ تو کافی عرصہ ہوئی گیا نہیں کوئی ملاقات ہوئی سی۔ ہاں، بالکل۔ دوئے بھائی اور جڑے نے اپنے گھر جڑا نہیں، گھرے کی پیارے ہوئی گئے سے۔ شاید انہاں گیٹوں نکلنا شروع کیتا سا۔ بچے ایک گل میں ایڈ کرساں۔ جی، جی۔ انہاں پھر تھوڑا بہت رابطہ کیتا ہے جی، ایک دو دفعہ ملنے ہیں، لیکن انہاں اساں بزی ہیں۔ نہیں، نہیں، انہاں کی جلے تقریباً کوئی مشا کا مہینے بعد پاوی، ایک دفعہ مشا کا دن رکھیا انہاں۔ دن رکھ، مہینے جی ایک دفعہ رکھنے۔ جلے سسرال جانے جی۔ ہاں، لیکن وہ جلے رابطہ کرنے والا پھر معاملات ایسے ہوئی جانے کہ بیاہ بری والیاں گلاں نہ چھیڑو کہ ہمارے زخماں پر نویں چھڑکنے۔ تساں تاں گل ہے نہ کوارے شمار تے نہ بیاہ بری۔ نمکاں پر زخم چھڑکنے آ، زخماں پر نمک نہ چھڑکنے۔ میں ایک گل بانا سا، عرفان صاحب شروع وچ آخیا کہ ایک نیا خوبصورت جا ولاگ انہاں تساں نی خدمت وچ انہاں واسطے خوبصورت نہیں ہونا۔ جڑی گل انہاں تے رکھی وی لگی، لگنا نہیں خوبصورت۔ آئے بھینو بھرو، سترہ ہی کیا موٹر سائیکل پہ کون آئے؟ اج اساں دو کٹھیاں آئے آں تے ایک کلیاں آئے۔ اور اچھنے رستے چ اساں کی ایک فون آیا، انہیں تساں واسطے بہت بڑی جرمانہ تساں واسطے۔ میں جرمانہ کسے واسطے؟ بس جرمانہ ہوئی گیا نا۔ تو بھائی یار ایسے شاید نکل ہے کہ تساں آخو واقعی چلو یار ہن بھری ہونی آ۔ گل نہ اساں بانے کس وجہ تو آ، لیکن یہ ہے کہ انہاں جڑا انہاں نے بقول سا کہ 5 کلو مٹھائی تے 5 کلو جلیبی۔ عرفان صاحب کی ہمارا پیغام پہنچائی اڑیا کہ انہاں بھی رابطہ کیتا، عرفان صاحب نال ہے، میں نال کوئی پچھلے موٹر سائیکل پر آیا۔ عرفان صاحب کیا ہے کہ 5 کلو مٹھائی، جلیبی تے اور بھی کچھ چیزاں پئیاں سن، لیکن سروس وچ تو میں نہ پجی سکیا، لیکن انہاں ول چیزاں پئیاں سن۔ ایک بھی نہ پجنا، عوام نے نہیں کرنا کہ تے انہاں آخیا سا کہ انہاں آخیا کہ تیار رکھیا۔ الحمدللہ، بہت جرمانہ ہویا، کدے مٹھائیاں جلیبیاں ہویا، خدا نے۔ نہیں، نہیں، اے تاں اگلے نی مرضی ہے، جرمانہ نہ، نہ، نہ۔ اچھا، جرمانہ ہن لا، اساں کڑاہی کھانے آں، جرمانہ بائی دا ہے۔ ہاں۔ کیا جرمانہ کڑاہی نہیں ہونا؟ او چلو، کھانے پینے تھوڑا۔ تو مٹھائی کھانے پینے لئی نہیں ہونی۔ مٹھائی 5 کلو کھان ہونی۔ کیا ہوتا، اگلے بندہ کھائی سکنا ہے۔ جرمانہ ہوئی گیا۔ اساں کم سا پیغام دینا، ویڈیو نے تھرو تاں دتا، اگلے بندے کی یقین ہوئی جائے کہ واقعی نا۔ بالکل، بھائی، اساں سارا پیغام پہنچائی اڑیا ہے بھائی ہوراں تک۔ اچھا، تساں کی ماڑی کوئی نہیں۔ نہیں، اسیں پتہ ہن جے جرمانہ دیسو تاں اساں وی نال ہی ہوساں۔ اصلی دوست کہڑے ہونے؟ جڑے کھانے۔ اصل دوستی یہ ہونی ہے۔ تے ہن بھینو بھرو، جلنے آں اگے۔ تے پھر باقی جڑے اج جڑے دوست احباب سارے نال ملنے آں۔ سارے تو پہلے اساں ملساں صدر صاحب کی۔ ہاں۔ ملکی حالات بہت خراب ہوئی گئے سے، میرے صدر صاحب کچھ عرصے بعد روپوش ہوئی گئے سے اور ہن واپس الیکشن اج روپوش سامنے آئے ساڑے۔ سامنے آئے۔ شیراں نی حالت کوئی ماڑی۔ یہ گل ہے۔ ریاض راتی کلیئر ہویا نا۔ یہ گل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پوچھا پاچا والا لگنا، پتہ نہیں کوئی۔ شیر پوچھا پاچا، لیکن مسند پر بہی گیا۔ چلو، ٹیڑھا گڈنا سی، لیکن کرسی بہی گیا۔ شیر جنگلاں بچیا تھا تھیا نا۔ حالت جڑی وی ہے، لیکن پھر بھاویں لولا وے، لنگڑا وے، جو مرضی وے۔ اوئے، کیا بڑا چھوڑے؟ گوڈے درد ہے، بڑا چھوڑے۔ ساڑے صدر صاحب اتنے عرصے بعد ملے، اتنے عرصے بعد ملے تو اتنا گوڈا لے گیا۔ گوڈا لیتا، اس چھڑیا ہوا، الحمدللہ، درد اٹھنا۔ بھینو بھرو، کوئی گلہ نہیں ہونا چاہیے، ملکی حالات خراب ہے، جس ملکا نے صدر نے گوڈے کونی، وہ کیا کر سکتے؟ گوڈے دے بھائی درد آ۔ او نہ ہونے نے برابر ہی ہے نا، انہیں کولوں۔ آہو۔ نہ ہونا ٹھیک ہے۔ نہیں ہوتا، نہیں ہوتا، سنبھالو نا، بندہ استعفیٰ دے۔ یہ گل ہے نا۔ ادھر جا انہاں جناب صدارت نے بھی بہت خواہش تھا، ادھر گوڈے بھی نہیں کم کرنے۔ امریکہ نے گوڈے گٹے دبانے سا، اپنے اندر توجہ نہیں کیتی نا، اپنا لے گیا۔ پیراں پار بیٹھے رہے ہو۔ ہاں، الحمدللہ، ہن ٹھیک ہے، بہتر ہے کافی۔ بہتر ہے۔ ہاں، ہن ظاہر ہے، ہن دسی اڑیا نا کہ ہن مسند پر بہی گیا نا، ہن ٹھیک ہے، اسی نا۔ چار دہاڑے گئے علاج۔ بوٹ پالش کری آئے ہو؟ اے جی پاپے، کونی۔ انہیں نہیں کری نا۔ کوئی کدھر کیا، آ ہونا ہی نہیں کری نا، ہے کیوں نہیں کوئی؟ کونی ہے پاپا، سیانے بیانے بندے، ٹیچر حضرات بندے ہونے، انہیں نہ پتا۔ ٹیچر ہی کیا بوٹ پالش ہونا؟ پاپے گل نہیں ہے، گل بندے پتہ ہونا چاہیے، انہاں نے بوٹ نہیں پالش ہونے پاپے۔ اللہ اللہ، ٹھیک ہے۔ اگے پلوٹا آلی سائیڈ اور اتھا جڑی تے باقی دوستاں نال ملنے ہیں۔ السلام علیکم۔ سر، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خیریت ہے؟ آج تے چوڑی پورن کی نا؟ جی؟ اوئے، آج تے چوڑی پورن کی نا؟ کری چوڑی؟ جی ہاں۔ یا چوری؟ چوری، چوری۔ چوری۔ چوری، اچھا، میں آنے چوڑی پورن کی۔ بیاہ تو بعد لفظ ہی منہ چوں نکلنے بس کری گئے ہوتے۔ نہیں، میں چوری آ۔ السلام علیکم۔ بڑے سوہنے۔ فرسٹ کلاس۔ اج سردی لگنا ملک ہونی۔ کوئی گھنٹے ایک بعد پکسی۔ ہاں ہاں، چادر آندی انہیں نال؟ ٹھیک ہوئی گیا، ٹھیک ہوئی گیا۔ صدر صاحب بھی آئی گئے، عرفان صاحب بھی آئی گئے۔ السلام علیکم۔ اللہ نی مرضی۔ بڑی نوازش تساں نی، جڑا تساں قیمتی وقت کڈی تے ماڑے آخنے پر ڈڈیال آئی گئے ہو۔ بڑا شکریہ جناب تساں نا۔ شکریہ تساں نا، میں چیٹ کھولاں کوئی؟ یہ کھولو نا، یہ کھولو، کھولو، کھولو۔ اساں چیٹاں کھولی تے کہتا آئے ہو۔ مجبور نہ کرو مکی۔ یہ بھائی نے چیٹاں اساں بھی کہتا کھولی تے آئے ہو۔ او جڑے بھائی ہور مسکی سٹ رہے ہیں، سٹ رہے ہونے۔ ارے۔ بس میں بھاویں بڑی خوشی ہوئی تھوڑا۔ اساں انہاں نا کتنے سال ہوئی گئے جی؟ انہاں نا؟ 2 سال۔ 2 سال۔ کدے تکیا نے انگلی پر کنڈا بھی لگا وا؟ بھنی اڑیا نے؟ آن دا ریکارڈ ہے، اج تو 2 سال پہلے بھی، پورے 2 سال پہلے ایسا جا سو ماڑے دو انگلاں بھجیاں۔ کتھے؟ او پہلے اساں جس لے نال آ، کدے کنڈا بھی نہیں بجیا لگا۔ سر رحیم صاحب کے ملنے سے چکسواری گئے سو، پہلے دفعہ نفیس دی جے رپیال وچ، میں یاد نہیں کسے جگہ گئے سو۔ ہاں۔ تساں سلام دعا کون سی اس ویلے؟ اولا کون سی؟ لیکن اس لے انگل بھجی۔ نہیں، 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 نا۔ پہلے نہیں گل۔ دو چار دنوں بعد، ہفتے بعد تساں ہمیشہ کا ادھر آئے سی، لیکن ہتھ ٹھیک دسیا تھا۔ پلستر کھول لینا سی نا، ساری زندگی بنی رکھاں۔ نہیں، کیا پتا، ہن تو 2 ہفتے ہو گیا جی، نہیں کھلا۔ اچھا پاپے، سچی بھائی، پراٹھا کل پکانا پیا سی یا کیا؟ اچھا، می پتا ہے کیڑی کھولے نے، میں سے پانے۔ اصل ہی کم زیادہ اگلے کرانے سی نا، انہاں ہے بنی گنو۔ ہن بنا ہوئی گیا۔ نہیں، نہیں، کوئی ہتھ ٹھیک ہوئی گیا۔ جی؟ کافی بہتر۔ کم پھر بھی ہوئی جانا ہے۔ ہوئی جانے نا، پھر ہی کرنے ہو۔ نہ پکی جانے، تساں کھانے والے بنو سی۔ ہالا۔ پراٹھے تو یاد آیا مکی۔ اس آخیا آپوں ہن منہ کھولی اڑا نے۔ جنہاں نے پلے سچ وے نا، ہاں ہاں۔ اور نقاش صاحب آخر سویرے سرگیلا بیڑا پہنچی اس نے تے وی آئی پی ناشتہ کر دے جانے۔ انہاں کی بھینو برو کیمرے وڈانے کیا پائی رہے لفظ بجھے نے جی، ذرا اساں پہنچی گئے ہاں۔ سر نہ اساں بت کھانے نہ کھانے۔ جی؟ اساں بت کھانے نہ کھانے۔ دیسی مرغی۔ دیکھو جی، تساں پہنچی چھو، یہ نہ ناشتہ لبھا تساں کی، میں مجھے ناشتہ تساں نے تھوڑا پاوی رہنا۔ ہے، میں کھوالساں جی۔ ویڈیو بنائی کے میں آپ بنائی دے۔ نہ کھاساں ساں آپوں بناسو تساں۔ میں بنائی تے دیساں جی، ویڈیو بنائی کے۔ ڈن ہوئی گئی۔ ڈن ہوئی۔ ڈن۔ ڈن ہو گئی جی۔ اسرار صاحب ڈن؟ بندے تے اساں بہوں بیٹھے ہوئے ہاں، دانیال صاحب بھی آئی گئے، او سامنے بیٹھے ہوئے، لیکن اے چاہ نا کپ ہک آیا۔ اے انہاں واسطے آیا۔ کیمرے ماڑے جو بھی کون دسنا پیا، جگ چاؤ جی۔ جگ نکا نا اس میں۔ اے، تے باقی؟ جی؟ باقی چاہ؟ چاہ اچھنی، چاہت کونی نال۔ چاہت کس نا ناں ہے جی؟ وہ کیسی جی گانا، وہ بڑا پرانا زمانہ نا ہے، چاہت کا یہ دعویٰ ہے، ملنے کا پتہ دے۔ ملنے نا تو پتہ ہے کوئی نہیں۔ چاہت نا پتہ ہوسی تے ملنے نا پتہ ہوسی نا۔ سو چاہ آئی ہن آئے گی۔ تے اسرار صاحب کو ہور ہی آرڈر کیتا سا۔ وہ بھی آئی ہے سن۔ کیا ہے؟ تو ہن چپس اور چائے، ترے تے ترے، چھ۔ تے بندے بھی اساں چھ۔ تو وہ بھائی اور جڑے تساں نال بیٹھے سے ثاقب صاحب، کیا ہے؟ بہت ماڑے حالات نے۔ کس نے؟ جو کیا بنا جانے ہو؟ میں تو آنا چاہ پیو ٹھنڈی ٹھنڈی۔ کوئی یار بنا جانے سی ہو۔ یہ کی بان سی ثاقب صاحب نے میں صاف چھوٹ دیتا۔ بھائی اڑیا نے۔ نہ، میں بھائی اڑیا، میں سرگودھا جانے سے پہلے نشانیاں ظاہر ہونیاں ہونیاں۔ دادا، ایک گلاں آن دی ریکارڈ نہیں کری نا۔ ماسٹر جی۔ جی، جی۔ میں پچھلے سال یہ جج چنتے سن۔ بڑا انہاں تعاون کیتا سی۔ انہوں اور بڑا انہاں تعاون کیتا سی، دوئی پارٹی نال لگا۔ ہاں۔ دوئی پارٹی نال۔ دوئی پارٹی نال۔ دودھ نہ رکھوالا بلا۔ ہاں۔ کیا کریے، یقین بڑا سی۔ اے عرفان صاحب، تساں نوں چاہ مکھی ڈی پی ہے۔ نہیں ڈینی۔ ڈی پی ہے۔ ڈی پی ہے، ڈی پی ہے۔ تو کیا سوچا مذاق کر رہے ہیں؟ نہیں ماری ہے، نہیں ماری ہے، نہیں۔ جی، اے ادھر ہی نا۔ بابا تو پینا ہی نہیں نا۔ اچھا، پی رہے ہو، شفا ہونی کونی ہونی؟ پایا کوئی۔ ہاں۔ کتنی گیم ہے۔ ہلا۔ پیالی تے دوئے دن چلیا۔ وقت اللہ تعالیٰ بھیجنے منٹ لا۔ لیکن تساں تے بہت ساوت کی کڈی اڑی نے نا۔ تے کڈی اڑی نا۔ میں کڈی اڑی، سوئی کڈی سی۔ پھر ہی نا، میں کو وچ کولی تے ہی دینے۔ کولی دی کڈی ہے۔ ہلا، ٹھیک۔ کافی دیر ہوئی گئی بیٹھے اور بڑی گپ شپ ہوئی ہے کہ دھوپ تھوڑی جی رہ گئی ہے۔ چاچا بھی جلے چادر چانے تے۔ راشد صاحب بھی آئی گئے۔ راشد صاحب، السلام علیکم۔ صحت کیسی ہے سونی؟ کیسے دیہاڑے گزری رہے؟ رزلٹ شرٹ اناؤنس کری رہے ہو؟ جی۔ اگلا سیشن شروع ہوئی گیا؟ ہوئی گیا۔ یعنی چھٹیاں کونی؟ کونی۔ خوش ہی ہونا۔ گورنمنٹ بندے دی حالت تو کوئی لگے پوچھنا، خوش ہی ہونا۔ کیا بھاؤ ہونا؟ یہ گل ہے۔ جے بھائی نو خوش ہوتا کل نوکری فارغ کیتا سی۔ نہ، جے بان نہ خوش تاں فارغ ہوسن۔ خوش ہوئے تاں پھر انہیں اتھے سٹار بلند ہوسن۔ 10 چھٹیاں ہونیاں چاہیے۔ ہونیاں چاہیے۔ کون نہیں ہوئیاں؟ تساں جنوں گٹھیاں کرسو۔ کیا تھوڑا جہا ایشو بننا، کتاباں نا بچے جائے نہیں آنے، او جلداں وغیرہ ٹائم لگ جانا۔ چلو ٹیچراں کی تو نہیں، تساں جنوں گپ شپ ہوئی جانی سکولاں، اور کڑا کیا کرنا ہے؟ گپ روز کرنے ہیں، سال پورا، 10 دیہاڑے۔ سال پورا پڑھائی رہنا پاپا، سال پورا گپ کرنے رہنے۔ باقی بھینو بھراؤ، ہن میں تے اسرار صاحب جلے ہاں ڈڈیال، کچھ چیزاں گھنیاں آں، ایک فون گھننا، باقی شرٹ ایک گھنی ہے اور چاچے بھی شرٹ آخی اڑی ہے، سو یہ چیزاں گھنیاں۔ پھر واپس مڑساں انشاءاللہ اسے گروپ کول کھانے نے ماریا۔ صدر صاحب بہت شکریہ، آرڈر دیو سا مڑے۔ چاچا۔ چاچے واسطے شرٹ کنی، ایک آپوں وی چاہینی سی اور ایک چاچے واسطے وی۔ تو پہلے چاچے واسطے کنے آں، اس تو بعد پھر اپنے واسطے۔ ساری بلیک ہونی ہے۔ ہاں، ساری بلیک۔ چلو لکھیا ہونا خالی، باقی بلیک ہی ہے۔ اے ٹھیک ہے۔ اے دو کی ٹھیک؟ لارج ہے۔ لارج ہے۔ میڈیم۔ اے چاچے بہوں کھلی ہوسی۔ اے بھینو تے ماڑے کول شرٹ پسند آئی گئی، لیکن اسرار صاحب میں چپا لائی گیا سائیڈ پر۔ کھلی گیا ہن۔ چاچے میں ایسا 100 یا 200 نہیں آنیا، تو میں ایسی 100، 200 نہیں لبنی، 700، 800 نہیں لبھی جاسی۔ لیکن اے تے پتہ کرنے آں نا، چلو مت اللہ کرے۔ دوئی وی تے کنی نا، ایک 6 سال نے بچے نے وی دسو نا۔ 6 سال نے بچے نے۔ کرنا پیسی کچھ۔ ہن 6 سال نے بچے نے کنے آں، اس تو بعد پھر ریٹ طے کرنے آں، تکنے آں معاملات بننے یا نہیں بننے۔ ریٹ سناؤ چاچے کی، بیا چاچے جو مرضی ہو جائے، شرٹ ہی آنی، لیکن ریٹ گھٹ کراؤ۔ ہن اسرار صاحب لگے ہوئے۔ یقین کرو۔ ہن جائز ہے، بالکل۔ نہ، نہ، جائز ہونے سے میں نہ سے بولنا۔ ٹھیک ہے۔ اس طرح بالکل بلیک آنے کیا آنے؟ اے دیکھو نا، اے بلیک ہے، لیکن اے تھوڑا لائٹ بلیک آخی سکنے ہو، گھٹ ہے۔ اگر اس طرح فل بلیک نہ ہوئے تو پھر؟ ہونی چاہیے نا۔ ہاں، بلیک ہی ہے۔ اے ہن کوئی قدرے بہتر ہے۔ ہاں جی، ہوئی گیا؟ ہوئی گیا، ہوئی گیا جی، بس ہوئی گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھاپ کنے دے اساں آئے ہاں۔ ہیٹرک ہوئی گئی، 3 دن، 2 دن لگاتار ہوئے، 3 دن لگاتار ہوئی گئے، 3 دن لگاتار ہوئی گئے۔ حضرت، میں کل کوٹی نی تعریف کیتی، اج سن لائی، اے گلاں چنگیاں تے نہیں۔ اوہ پھر اس نے نالے میچ کرنی سی نا۔ واہ۔ کلر ہے نا۔ واہ۔ شادی شدہ بندے کی میچنگ کرنی پینی، بھاویں ماڑے کول پچھی۔ میں تاں آخنا کوارے ہی کرنی پینی ہے، شادی آلی کرنی پینی۔ اور کوارے زیادہ کمپٹیشن چ ہونا۔ یہ ہے، کوارے کمپٹیشن ہی ہونے نا۔ اور نہیں سچ، شادی شدہ کمپٹیشن ہی ہونا۔ ہلا، او چاہ کینسل کرانا ہے نا، او کنی شاید ترے پینیاں پیسن نے نا۔ کوئی فون شون کرو نے نا، اساں جلے آنا۔ جلدی چ۔ کوئی اور آئے جس مقدرہ چ ہویا۔ چلو، ایک تو آئی گئی مشاکا۔ ہاں بھائی۔ یار، کیا کر؟ چلو، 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 چلو جی۔ ایک کم ہی مکی گیا، اگلا کم ہونا فون کننا۔ میں فون کننا نواں اور انہاں فون ٹھیک کرانا پرانا۔ گورنمنٹ نا۔ گورنمنٹ نا فون آ، گورنمنٹ نا فون پہلے چاہنا، ماڑے آلا جو نہ ہوئی ہویا تو خیر ہی۔ ہاں، ہاں۔ کیونکہ میں گورنمنٹ والا ٹھیک نہ ہویا۔ تے ماڑے تے بڑا مسئلہ۔ یہ گل ہے۔ سو ہن جلے آں زبیر خان کول۔ بھینو تے بھراؤ، میں نواں فون تے چائی کندا آ مناسب۔ تیار نہیں ہویا جے؟ ہوئی گیا؟ ماڑے والا بھی تیار ہے۔ ماشاءاللہ۔ وہ شرٹ کدھر کی ہے؟ وہ آپ لوگوں نے چند دن لگائی ہیں، وہ پھر کدھر کی ہیں؟ شرٹ یہ والی ہے۔ تو یہ سردی کی وجہ سے آپ نہیں پہنتے؟ اب وہ سردی تھوڑی سی کم ہو گئی نا، اتنا موبائل والی شرٹ۔ واہ۔ لیکن بیگ بہت زبردست ہے۔ تو باقی ہن فون کنے آں جی اور جلے آں۔ بھینو تے بھراؤ پہنچی آئے آں تے اتھے جنے میں سوچیا کوئی عقلمند ہوسی تے ہوٹل گیا ہوسی، وہ آرڈر دی اوڑے، سارے اتھے بیٹھے۔ جی، اتھے کھانا نہیں لبھتا ہے۔ کھانا ملے گا، آپ چلیں گے تو ادھر ملے گا۔ چاچا۔ چلو جی۔ چاچا، چلو چاچے نے بھتریے کی دی اوڑو جی۔ بسم اللہ، بسم اللہ۔ چاچا، انگلینڈ تے نہ جلے۔ جی؟ انگلینڈ میں کیا جاساں جی؟ نہیں۔ اے پیشگی اطلاع نے شرٹ کنی نے۔ تساں پوچھیا انہاں کولوں بھائی کی شرٹ منگائی ہے، بڈھی بارہ چھٹے کیا کرسن؟ 20% کنفرم ہویا تے شرٹ کنی نے، 40% ہوسی تے پھر تھلے نال پینٹ وی کنسن۔ ذوق کی شرٹ لائی تے۔ چاچا۔ او ہو ہو، پھر اساں وی جلانا۔ چلو۔ چلو۔ سو بھینو بھراؤ، ذوق تے شوق نال جلے ہن چاچے آلی سائیڈ۔ اٹھو جی راشد صاحب، اٹھو۔ آئی جاؤ جی دانیال صاحب۔ راشد صاحب کی تو بڑا طرح نکلی گیا۔ اس ویلے کدے کڑی سوچا گم ہوئے ہو سن۔ اچھا جی دانی صاحب۔ کوئی دعوت ہی؟ اللہ، میں ایک اور سوچیا۔ او چاچے نے آئے کینسل کری اوڑو، دعوت آپ جلنے ٹھیاں، چاچے نے پھر کری۔ میں آنا یہ ٹھیک ہے، جلنے ٹھیاں، ادھر دعوت مفت ہے، آئی جائے گی۔ چاچے نے کل آئی ڈیلی۔ کری۔ جلساں، ترے گڈیاں جلساں، پورے پروٹوکول۔ پتہ لگ سی دانیال صاحب آئے ہیں۔ بارے میں آپ کھول سکتے۔ دانیال صاحب۔ چلو جی۔ آئیو پھر۔ دانیال صاحب، آؤ۔ ہاں۔ اصل کہ تساں دعوت بلایا سا پوری جانی۔ الا ڈن ہوئی گیا۔ اساں خالی گیٹا کے کھلساں، تساں جائے کھائی مڑی آئی جائے۔ ڈن۔ اساں باہر بیٹھے رہساں۔ ہاں، پتہ لگ سی نا کوئی بندہ آیا جی۔ فائنلی طے ہوئی گیا، اساں دعوت جلنا چاچے ہری پر۔ دانیال صاحب، نو جلنے، تو کیا وجہ؟ بائیکاٹ کری گیو پکا ہے؟ جی؟ تو پکے مکری گیو؟ ہاں، ہاں۔ بائیکاٹ ہوئی گیا جی۔ انہاں بائیکاٹ کرے نا، میں نہ جلاں۔ چاچے نی دعوت ہی میں جلاں نا۔ آنے چاچے نی دعوت ہی نا، کوئی ہور کھوالا تے لگا جساں۔ چلو جی۔ صدر صاحب، گڈی سٹارٹ کرو۔ چابی بھائی صاحب کو۔ میں چابی منگائی تے سا، لیکن پھر سٹارٹ نہیں ہونی۔ آنے ذوق وچ جلو، میں شوق پورا ہوئی جاسی۔ پہنچی گئے اساں کھانا کھانے واسطے کڑاہی ہاؤس تے، لیکن دروازہ اتھے لگا ہوا، یعنی رکشہ لگا ہوا۔ تے میں تساں کی ایک راکٹ سائنس دسنا ہے، تھوڑی دیری گڈی پارک کری نا پاپا۔ ہیلو، تھوڑا جہا پچھے اگر کری ہن۔ تاں کیا ہے نا، پٹن کو تو رڑی ہے۔ مہربانی لالا، اللہ تعالیٰ تساں کی سلامت رکھے۔ ساڑے دوست احباب۔ واہ، میشا کو بینڈ پئی گیا سے۔ ہن میں تھوڑی دیری سویں راکٹ سائنس دسنا، ذرا باری کھولیا جناب، تے عوام کی بھی آگاہی دیا کرو جی، تھوڑی باری کھولو ہلا۔ یار، میں تاں آگاہی دینا رہا۔ اے اسرار صاحب۔ کوئی جرمانے پڑے، جرمانہ تے ادھر ہی بننا آنا۔ کسی؟ میں تو کوئی چھوڑی گڈی پئی گئے۔ ادھر، او گلاں نہیں۔ پہلے راکٹ سائنس میں مجھے پیراں ہی لائٹ کیاں لائی نے؟ پیراں ہی، اے تاں پتہ نہیں رہنا۔ بھینو بھراؤ، اس وجہ سے لوائی بھی ہے۔ ہن بعض دفعہ کچھ چیزاں ٹی پینیاں، جیسے اسپیشلی او لانا جیسے اساں گڈی چ لینے ہو۔ سو کوئی چیز ٹی پی ہے، تساں کس طرح لبسی؟ وہ سیانا جٹ ہے۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، پہنچی اساں ہوٹل اچ۔ تے چاچا بھی آئی گئے تے بالکل اداس ہوئی تے بیٹھے ہوئے۔ جی، تساں سارے دعوت دین گئے ہو، تے ایک بندہ کیاں نہیں آیا؟ میں اس کی بڑا آخیا، میں آ جلاں، آ جلاں، آ جلاں، پتہ نہیں آیا کیاں نہیں۔ سر صاحب، تہاڈے کیا حال ہے؟ دعوت اس کی بھی دتی ہے۔ ہاں۔ لیکن اسے یار نو کتنی نا پتہ ہونا۔ صدر صاحب، تہاڈے کیا حال ہے؟ صدر صاحب ٹھیک ہونا؟ صدر ساڑے سن اج وقتی اس ٹائم حالات نواز شریف صاحب ہے، نہ لندن مڑی جانے جو گئے تے نہ وزیر اعظم بننے جو گئے۔ کیا مطلب بابے دا؟ کسے جگہ الا اچھو ادھر گلاس ادھر چھوڑی جو ہن۔ گلاس چھوڑ۔ اچھو نا جی، گلاس دے جانا دے۔ نہیں، وہ ٹٹھے نے۔ نہیں۔ ان تلوں میں تیل نہیں ہے۔ جی۔ ان تلوں میں تیل نہیں۔ بالکل۔ تو اساں شروع جی بھائی سے اس ملک نے کہا بڑی نہ صدر آپ کو لنگڑا ہوئی جائے۔ ملک کو تو ٹرسی۔ چلو۔ شرماؤ نا، کوئی مسئلہ نہیں، سارا صدر کیا ہے؟ یہ یار، جو مرضی ہے۔ او شرمانے تاں اے صدر بنایا کچھ۔ چلو جی، اے جاوی شیر مسئلہ تے پر دبی گیا نا۔ بھیویں لت جی ہے جی وی ہے۔ پچھلی گل ہے نہیں جی۔ پتا، اس نادا اپنا ریکارڈ ٹھیک رہا، پورا نام لکھایا صدر اسرار۔ صدر اسرار۔ ہاں، وہ پتہ ہے، بعض گراں خود ساختہ چیئرمین بنی ہوئے۔ یہ گل ہے۔ اے کیسے کوئی پتہ نہیں چیئرمین۔ کیا کچھ لیو؟ جاؤ جی جاؤ۔ وہ ہے رولا اج پھر ہوئی گیا جڑا پچھلی دفعہ آیا سی۔ ہلا بڑی کیڑی ہوتا ہے جو؟ ہے وڈی ہے۔ اے وڈی تے چھوٹی ہے۔ اس سے وچ بنائی دے۔ سر، بابا، سونا نہ لیا وے۔ پتہ کیا ہے؟ وہ رہندے ہو نا۔ بابا جس نے بنائی دے، اس نے بنائی دے۔ اس نے بنائی دے، اس کی نہیں چھوڑی۔ وہ یہ چیزیں نا۔ اے، بھینو بھراؤ، رولا آیا کہ بنائی نا کڑاہی، لیکن ہانڈی چاہندی نے۔ اساں اس گلا پر اعتراض کی کہ ہانڈی جلا اچھا تو وہ ہانڈی ہی لگنی ہے۔ اچھا، اتفاق کر رہے ہیں، اتفاق۔ میں اتھے کچھ کیا کہ میں کہ کشا بڑے سو، او بڑے کو رکھے سو۔ میں کہا، اصلی جڑی ایک چھوٹی اور ایک بڑی ہو گیا، چھوٹی ایک بڑی کرائی۔ ایسا، ایسا۔ او کیو ڈلی گیا، کیو ڈلی گیا۔ شیئر کراں؟ چلو جی، اساں شیئر کرنے ہاں، بسم اللہ کرنے ہاں۔ دسترخوان خالی ہوئی گیا، لیکن اثرات اتھا ہی ہے کہ کوئی بندے اتھا تھے سی۔ دوستا کھلن ہی نہیں ہونا۔ جی، کھلتے ہوئے ہونا جی۔ چلو بھینو بھراؤ، ہن جلنے آں۔ وہ چابی لٹکی ہوئی ساکو سانی، اس کی جیب نہ ہو رہا، میں اتھے رہندے اس۔ جے پکڑی گئی تو سانگل تساں جرمانہ ہوئی جاسی۔ چلو جی۔ ہن نکلنے آں گھر آلی سائیڈ، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں۔ آپ نے اپنے پیارے نے بہت سارا خیال رکھے۔ فی امان اللہ۔